دا کم ہے خوراک کوں ہضم کرݨا۔ ایں بلا اچ جیڑھی شے آ ڳئی وے نا، رگڑی ڳئی۔ اے واحد تھریشر ہے۔ ایندے اچ جیڑھی بلا آئی ہے، رگڑی ڳئی ہے۔ ایں کائنی ݙٹھا بھئی سود ہے یا شراب ہے۔ ایں کائنی ݙٹھا بھئی پرایاں دی مݙی ہے یا بھیݨ دی مݙی ہے۔ ایں آکھے میں وات پٹی کھڑیاں، میں تھریشر اچ سٹی آ، جیڑھی شے سٹے نے، میں رگڑ تے تیکوں ݙیساں۔ پر ہک بات یاد رکھ گھنا ہے، اگر کھاوݨا چاہنے کراڑیں، جیڑھا کجھ مرضی آوے کھانے کھا۔ جے نبی دا کلمہ پڑھی ٻیٹھے ول فیصلہ قرآن دا ہی، حلالا طیبا۔ اگر کھاوݨا چاہنے حلال کھا تے پاک کھا۔ حلال ول پاک، ہک دفعہ ول حلال ول پاک۔ اے لفظ الاؤ چا، ذری ہوٹھ پھرکاؤ چا۔ سبحان اللہ نہ آکھائے، ایہو لفظ ہوٹھ پھرکاؤ چا۔ حلال ول پاک۔ حلال کیا؟ حلال۔ اے مکھݨ حلال ہے، گوشت حلال ہے، چاول حلال ہن، پھل فروٹ حلال ہن، کھیر شیر حلال ہے تاں، حلال ہے تاں، سود، شراب، یتیماں دا مال کھاوݨا، کئیں ہٹکے؟ شراب توں کئیں ہٹکے؟ یتیماں دے مال کھاوݨ توں کئیں ہٹکے؟ سود توں کئیں ہٹکے؟ طبیعت اللہ کرے خراب نہ تھیوے تے خراب تھی ونڄے، چا ڈاکٹر کول ونڄے، چا ڈاکٹر آہدے مکھݨ نہ کھاوو، کئیں ہٹکے؟ ٻولو، میں تہاکوں آکھے کھلو۔ مکھݨ نہ کھاؤ، کئیں ہٹکے؟ ڈاکٹر۔ گوشت نہ کھاؤ، کئیں ہٹکے؟ چاول نہ کھاؤ، کئیں ہٹکے؟ دل دے وال بند ہن، کیلا نہ کھاؤ، کئیں ہٹکے؟ ملائی شلائی نہ کھاؤ، کئیں ہٹکے؟ نمک نہ کھاؤ، کئیں ہٹکے؟ گھیو نہ پیوو، کئیں ہٹکے؟ اے جتنیاں چیزاں توں ڈاکٹر ہٹکے، حرام ہن حلال؟ حرام ہن حلال؟ ٻولو، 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 ایں لفظ تے ٻولو۔ حرام ہن حلال؟ حلال۔ اللہ حرام توں روکے، ڈاکٹر اللہ حرام توں روکے، ڈاکٹر حلال توں روکے۔ نبی دا کلمہ پڑھ تے ڈاکٹر دی من ڳئے۔ مکالا تھیوی، رب دی نہیں وی منی، توں کتھوں دا موسلا ہیں؟ ہک کھاندا ٻیٹھے، ٻیا بھونکدا ٻیٹھے، میݙا کوئی کجھ وڳاڑ گھدے۔ رب دی لاٹھی بے آواز ہئی۔ نگیرم، نگیرم، گرگیرم، سخت گیرم، ان بطش ربک لشدید۔ نہ پکڑے، نہ پکڑے، جلے پکڑیندے پھرکݨ ہی نہیں ݙیندا۔ بندے دا آکھا منئی۔ کتھوں دا موسلا ہے اساں؟ پڳ ای ودھ ڳئی ہے، ݙاڑھی لمبی تھی ڳئی ہے، ہتھ تسبیح چو ڳئی ہے، بھیݨیں دے حق ٻیٹھے رڑکینے، کتھوں دے مسلمان ہیں؟ آسی عزرائیل نرگٹ کول پکڑیسی، ہکو جملہ آکھسی، جیویں دنیا وچ بے شول ہمیں، اڄ اونویں بݨ بے شول ݙکھا، کت کڑکے دھڑکے ہم تم ڳئی، چپ چاپ ستا پئیں ٻول ݙکھا، ہن باڈی گارڈ ہزار تیݙے، ہݨ ہک ہمراہی تاں کول ݙکھا، بدبختا مال پرائے کھادے نی، ہݨ پکڑ کہیں کوں جھنجھوڑ ݙکھا، ہک لیر دے ٻدھ اچ ٻدھا پئیں، ہے طاقت ڳنڈھ کھول ݙکھا، ہن شوق پیر پہاڑ تیݙے، ہݨ سکھڑی انگل تاں چول ݙکھا۔ کلوا من طیبات ما رزقناکم، کھاوݨا چاہنے تاں پاک کھا۔ واشکروا للہ، ول میݙا شکر ادا کر۔ ہاں، ہݨ چس ہے، ان کنتم ایاہ تعبدون، ہݨ سر سجدے اچ رکھ، تیݙا قیام ہی قبول کریساں، تیݙا سجدہ ہی قبول کریساں۔ بعض دفعہ ایویں تھیندے، ٻال کوں اساں کجھ آہدے ہیں، ٻال آکھا نہیں منیندا، بھڄ پیا پیراں پاکاں کولوں، پیر سئیں تعویذ لکھ ݙیوائے، ٻال آکھا نہیں منیندے۔ تیں رب دا آکھا منے جے ٻال تیݙا آکھا منے؟ تیں اوندا آکھا منݨا چھوڑ ݙتے ٻالاں۔ من چا، منوا چا۔ ہائے، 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 ہائے۔ سرائیکی اچ من چا، منوا چا۔ تے شجاع آباد والی ٻولی اچ آہدن، منیندا تے منویندا۔ منیندا تے منویندا۔ کھاؤ، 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 حلال کھاؤ۔ حرام نہ پئے کمائے، 40 ݙینہوارا تک نہ سجدے چ لذت آندی وے، نہ دعا قبول تھیندی وے۔ رڳڑی کھڑے ہیں، رڳڑی کھڑے ہیں، رڳڑی کھڑے ہیں۔